دروت و دراہ بات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات۔ شرپنداں، مرچی پدا منی دیما انت کتاب بلوچی دستونک ءِ دور و باری کہ ایشی ءِ نبشتہ کار و پٹ و پول کار انت شمسل الہی بخش و اے کتاب چاپ و شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ اے نبشتانک کہ من وانگ ءَ آں، اے کتاب ءِ چارمی در انت و منی ونتگیں نبشتانک انت۔ اے ششمی بزاں بہر انت، ششمی نبشتانک کہ من ونتگ، وانگ ءَ آں ایشی ءَ۔ بلوچی دستونک ءِ گچینی شاعر۔ اے یک باز جوانیں سرحالے و ایشی تہا بلوچی دستونک گوشیں ہما شاعر، آہانی زند ءِ حال و آہانی شاعری ءِ باروا نبیسگ بوتگ۔ محمد حسین عنقا۔ محمد حسین عنقا ستمبر 907 ءَ جمعہ ءِ سہب ءَ واجہ عبداللہ خان ءِ لوگ ءَ ودی بوتگ۔ واجہ محمد حسین عنقا ءِ جند ءِ گوشگ انت کہ آ چہ پنجگور ءِ گزوزئی ٹک ءَ انت۔ آئی ءِ بن پیرک چہ سریکوران پنجگور ءَ لڈتگ و پوریات و زند گزاران ءِ ہاترا میانجی بلوچستان ءَ آتکگ انت۔ ہمے لڈ و بار 19می کرن ءِ بندات ءَ بوتگ۔ ہمے نوبت ءَ محمد حسین عنقا پیدا بوتگ۔ اے ہمے نوبت انت کہ کراچی یک کسانیں شہرے ات۔ آہاں کراچی ءَ پوریات کت، پدا یک کمپنی یے چوشیں پیدا بوت کہ پوریات گرانی مزنیں سکہے بھرتی کت۔ آسام، بنگال ءِ کوئلہ کاؤنٹرانی واستہ چہ ہمے تجربت ءَ زوران و پوریات گرانی ہمے کاروان جمادار جبار خان ءِ کماشی ءَ ضلع سبی ءِ مشہوریں کوئلہ کان کوکٹ ءَ اتک۔ ہمے روچاں چہ سبی ہرنائی ءِ راہ ءَ تاں شالکوٹ ءَ ریلوے لائن ءِ ہم چیرگیجگ ءَ کار کت۔ دیمترا واجہ نبشتہ کنت، محمد حسین عنقا ءِ پت عبداللہ لڈ و ریچ کنت و مچ بولان ءَ کیت و ہمدا جاہمنند بیت۔ محمد حسین عنقا کہ ودی بیت، گڑا آئرا سیاہیں ٹکے پر بیت۔ ایشی ءَ را حضرت امام حسین ءِ چلہ ءِ ٹک نام دیگ بیت۔ ہمے واسطہ آئی ءِ نام محمد حسین کنگ بیت۔ واجہ محمد حسین عنقا وت نبشتہ کنت کہ چو حضرت امام حسین ءَ من ہم دو رگ ءَ نوکیں زندے گوازینتگ۔ محمد حسین عنقا ءَ وتی زند ءِ بازیں وہدے قید و بندانی تہا گوازینتگ، بلے اے قید و بندانی تہا ہم آئی ءِ جبزگ و جوش گیشتر بوتگ انت۔ آ چو گوشیت، من قیذا چو منی ہمت کہ گوں من اوشتات نہ کنت، ماہ و شپ و روچ اوشتاتگ انت پر من۔ اگر جلاوطنی 10 برس سہی میں نے، اگر ہے قید برس 20 کاٹ لی میں نے۔ گوشنت کہ شاعر وتی چاگرد ءِ آدینک انت۔ شاعر وتی چاگرد ءِ عکس ءَ پیشداروک انت۔ آ ہرچی گندیت، ماریت، وتی لبزانی تہا آئرا قلم بند کنت۔ محمد حسین عنقا ءِ شاعری ہم چاگرد ءَ نہ سستگ۔ اے بابت ءَ غوث بخش صابر روکیں پل ءِ پیشگال ءَ نبشتہ کنت۔ محمد حسین عنقا ءِ شاعری ءِ باروا چمشانک ءَ پیش کرزیت کہ ہما گوشتن ءِ حوالہ دئیگ بہ بیت کہ شاعری ءِ باروا جہانگیریں راستی یے جوڑ بوتگ کہ شاعر راجی زند و چاگرد ءِ آدینک انت۔ وہدے ما عنقا ءِ شاعری ءَ گنداں، ہمے راستی سرجم بیت۔ دیما گوشیت، آئی ءِ ہر شعر، پربند و گال وتی راج ءِ گوناپ گرنت۔ وتی چاگرد ءِ بوؤکیں ناانصافی، راجی جہلی و برزی، عصر ءِ ناروائیانی کسہ انت۔ محمد حسین عنقا ءِ شاعری ءَ ڈیھ دوستی ءِ رنگ و دروشم سک گندگ ءَ کیت۔ آئی ءِ شاعری ءَ راجی رنگ و دروشم، راج ءِ ڈک و ویل، راج وتواجہی ءِ راہشونی، بلوچ زندمان ءِ پژدر ءَ گندگ بنت۔ محمد حسین عنقا ءِ شاعری ءِ کمال اش انت کہ آ وتی راج ءِ ہبراں پہ شاہگانی پیمے ءَ کنت۔ عنقا ءِ گیشتریں پربند وتی الس و قومی جوزگ ءَ سر ریچ انت۔ آ وتی لبزانی قید و بند ءَ وتی راج ءِ ننگ و ناموس ءِ زندگ دارگ ءِ سکین ءَ دنت۔ مرد پٹ ءَ گلامی ءَ نہ سہیت، وش ہما زند بیت آبا۔ گوں بلوچ ءِ سروز ءَ دل پچ انت، او کہ سر جوانیں من ربابا۔ گندگ آیاں ہر کسا من بے کس و بے ساہگا، پہ بلوچ ءَ محشر ءِ میدان مہ مناں، من تاں چون۔ محمد حسین عنقا ءِ شاعری راجی جوزگانی درانگازی انت۔ آ وتی راج ءِ غماں شری ءَ زانت و سرپد بیت و ماریت۔ آ وتی پکر و سوچ ءَ وتی لبزانی قید ءَ بند کنت۔ محمد حسین عنقا ءِ دستونکانی بنگپ گیشتر گوں وتی راج و ڈیھ ءَ بندوک انت۔ آ وتی کلوہ ءَ پہ وتی راج ءِ یلیں ورناہاں وتی شاعری ءِ وسیلگ ءَ سر کنت۔ گالاں پہ نوکیں پسگاں، نوکیں جناں وتی، نوکیں سراں ما مان کناں لیکواں وتی۔ محمد حسین عنقا ءِ چوشیں غزل سک باز انت کہ چرآئی ءَ آئی ءِ دری و اندری مارگ پدر بنت۔ عنقا ءِ گورا راجی زانت، بزاں سماجی شعور است انت۔ یک شے مرید ءِ لوگ ویران نہ بیتہ بس، بیتہ تباہ چاکر ءِ دستا چہ باز کس۔ اردیں دعا ءِ دستا کنوں دراج سگگے، پہ منی آزمان گوشئے اشکرے مہ جس۔ محمد حسین عنقا ءِ شاعری آئی ءِ دل ءِ لاڈ ءُ جبزگانی درانگازی انت۔ محمد حسین عنقا ءِ شاعری وتی راج ءِ زبان انت۔ یک جوانیں شاعرے کہ آئی ءِ اے وڑیں اندری مارگ بہ بنت، گڑا ہمینچو آئی ءِ دری مارگ ہم بنت، آ وتی چاگرد ءَ بوؤکیں غم ءُ جنجالاں ہم سرپد بہ بیت۔ اے دوئیں رنگ مارا عنقا ءِ گورا باز گندگ ءَ کاینت۔ زانتکارانی گوشگ انت کہ جوان ءُ بلندیں شاعری پہ زور کنگ نہ بیت، بلے اے ہم راست انت کہ شاعری ہلامی چیزے نہ انت، بلکیں انسانی ذہن ءِ کمال انت۔ عنقا ءَ گوں ازمی ہنرمندی ءَ وتی ہیال ءُ پکر شعری دروشم ءَ داتگ انت۔ لبزانی کماہگ، ڈکشن، چہر ءُ شبین ءِ کارمرزی ءُ چیدگ نویسی گوں زیبائی ءَ کار گپتگ انت۔ بلوچی دستونک ازم ءِ بنگپ ءَ محمد حسین عنقا ءِ بابت ءَ نبشتہ کنت۔ عنقا ءِ شاعری ءَ وتی عہد ءِ سیاسی جاور، چاگردی جاورھال ءِ عکس جوانی ءَ پدر بیت۔ آ عملی صورت ءَ بلوچ سیاست ءِ یک المیں بارے ات۔ آئی ءَ جبر ءُ ظلم، نگیگی، قید ءُ بند ءِ ڈک ءُ عذابانی ذاتی صورت ءَ تجربگ است انت۔ محمد حسین عنقا سیاسی جہدانی پدا زند ءِ بازیں قید ءُ بندانی تہا بوتگ۔ آئی ءِ سیاسی جہدانی دپتر سک مزن ءُ دراج انت۔ ہمے سیاسی پگر ءِ سوب ءَ آئی ءَ بندی خانہ ءَ سرجمیں 20 سال گوازینتگ۔ بلے اے بندی خانہ ءِ تہاریں کوٹیانی تہا آئی ءِ جبزگ گیشتر ودتگ انت۔ آئی ءِ مارشت شعری رنگ ءَ پدر بوتگ انت۔ آ وتی وہد ءِ جاورھال ءِ عکس کشی ءَ اے رنگ ءَ کنت۔ جند ءِ ماتیں وطن غم مکن پہ عنقا ءَ، کہ کیز پہ تو کنان انت جوان گور منا۔ کیز ءِ تہاریں کوٹی ءَ فکر ءُ مارشت گیشتر بوگ ءَ انت۔ آ وتی گلزمین ءَ توار کنان انت کہ منی غم ءَ مکن، پہ تو گیشتر جوان جہان ءَ کایاں۔ آئی ءَ مدام پہ وتی راج ءِ وشھالی ءُ آجوئی ءِ ہاترا وتی توار برزتر کتگ، جہل نہ کتگ۔ وطن ہاسا تالان یا رب بدے وس یا بدے گوش کریں۔ پچے چوٹینگا کس نہ ات عنقا، من کیز ءِ کوٹی ءَ نے مار گریں۔ سگار داریں پڑا مرچی گوں من ہمسفر انت، ہما بلوچ کہ آ سہر چم ءُ سیاہ جگر انت۔ محمد حسین عنقا ءِ شاعری ءِ زبان سک آسان انت۔ آئی ءَ گوں سادگ ءُ ارزانیں زبانے ءَ وتی ہیال ءُ جبزگ پیش کتگ انت۔ محمد حسین عنقا ءِ شاعری ءِ زبان ءِ استیں یک ءُ دو گالواراں ہور شریدار بوگ ءَ منی ہیال ءَ سوب اش انت کہ اسکول ءِ زمانگ ءَ آ مچ ءَ بوتگ۔ اودا کیچی، خارانی، پنجگوری، براہوئی، کلاتی گالوار ءَ گپ جنوکیں مردم جاہمنند بوتگ انت۔ پدا واجہ چیزے وہد ءَ کاہان ءَ بوتگ۔ اودا گالوار چہ برزی ایندگہ گالواراں کم ءُ باز فرق ءُ تپاوت کنت۔ واجہ ءَ 15 سال کراچی ءَ گوازینتگ۔ اود ءِ تران بے رحم چیزے اثر زرتگ۔ محمد حسین عنقا ءَ بندات ءَ اردو ءُ فارسی ءَ شاعری کتگ، پدا وتی دیم شہد ءُ شکلیں بلوچی ءِ نیمگ ءَ ترینتگ۔ اے بابت ءَ پروفیسر واحد بزدار ءِ کتاب جدید بلوچی شاعری کا آغاز و ارتقا نبشتہ کنت۔ محمد حسین عنقا بلوچی شاعری سے پہلے اردو اور فارسی میں شاعری کرتے تھے اور 1933 میں اردو اور فارسی شاعری پر مشتمل ان کا شعری مجموعہ رحیل کوہ کے نام سے منظر عام پر آ چکا تھا۔ بلے وہدے کہ واجہ ءَ وتی بلوچی شاعری ءِ بندات کت، گڑا آئی ءَ گوں ازمی کچ ءُ کیلاں بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش دات۔ بلوچی شاعری کہ اردو ءُ فارسی ءِ لبزاں ہورتور ات، چہ دریں لبزاں آزات کت۔ بلوچی شاعری ءِ بنداتی شاعرانی زبان ہوادگیں زبانے بوتگ۔ میر گل خان نصیر ءِ وڑیں شاعر ہم وتارا چہ اے دریں لبزاں گیشینت نہ کتگ۔ کریم دشتی محمد حسین عنقا ءِ شاعری ءِ باروا نبشتہ کنت۔ واجہ محمد حسین عنقا اولی شاعر انت کہ وتارا چہ فارسی ءُ عربی ءِ کنٹگاں گیشینت ءُ بلوچی زبان ءَ شاعری بنگیج کنت۔ اے وہد ءَ بلوچی شاعری گوں فارسی ءَ لوڑ ءُ توڑ انت کہ ایال فارسی زبان، بند ءُ بوج فارسی، تنگ ءُ بحر فارسی۔ آ وہد ءَ گل خان نصیر ءِ وڑیں شاعر ہم وتارا چہ فارسی ءِ کنٹگاں گیشینت نہ کن انت۔ آ چوش شعر پر بندیت۔ ساقیا جام تاں کجا رستگ، مئے گلپام تاں کجا رستگ۔ قاتل انتظار پیداک انت، مثل مستا خمار پیداک انت۔ بلے وہدے محمد حسین عنقا کہ شعر گوشیت، گڑا آئی ءِ شعر اے وڑا انت۔ کاگدیں لنٹ پن ءُ مزواک انت، دل ادا ہون ہون چاک چاک انت۔ محمد حسین عنقا ءِ شاعری ءَ چاریں ءُ ہمے نوبت ءِ آدگہ شاعرانی شعراں گندیں، گڑا ما اے ہبر ءَ گوشت کنیں کہ عنقا ءَ وتارا چہ دریں لبزانی قیداں گیشینتگ ءُ پاک ءُ زگریں لبزانی بندش ءَ کار گپتگ۔ تاں نہ شنزنت مئے سرا تئی ششتگیں بیکانی نود، بنت مئے زند ءِ گلاب ءِ تازہ تاک ءُ پن کجا؟ کریم دشتی وتی کتاب دل زریت بولان ءَ محمد حسین عنقا ءِ شاعری ءَ آئی ءِ زانت ءُ سرپدی ءِ پدر بوگ ءِ گپ ءَ جنت۔ چہ ایشی ءَ عنقا ءِ احساس ءِ اٹکل بزاں اندازہ جنگ بیت۔ چرے شعراں شاعری ءِ دگہ جوانی، چار ءُ شبین بزاں تشبیہ ءُ استعارہ جوانی ہم پیداور بیت۔ یک زانتکار ءُ کواسیں شاعری ءِ نشانی ایش انت کہ اے آئی ءِ شعرانی مانائی گور پراہ بہ بیت۔ اے مانا ءِ جولانکی شاعر ءِ زانت ءِ نشانی انت۔ اے ہبر ءَ ما عنقا ءِ شاعری ءِ شری ءَ گندیں۔ نہ ردی بخت ءِ، نہ ردی لوٹے۔ البت عنقا ءِ دست بے واک انت۔ شاعری ءِ تہا جمالیات ءِ مزنیں ارزشت ءُ بستارے است۔ محمد حسین عنقا ءِ شاعری ءِ تہا جمالیاتی رنگ باز گندگ بیت۔ چمے گلاب بیت کہ، چمے گلاب بیت کہ حیال ءِ شراب بیت۔ کائے تو چش ءُ ہتم کد بڈس منا۔ شاعری ءِ شررنگی ءِ پولا مزنیں ونڈے است۔ احساس جمال یا جمالیاتی حس شاعر ءَ را نمیران کنت۔ واجہ محمد حسین عنقا ءِ شاعری ءِ مزنیں بارے چہ ہمیشی ءَ انت۔ چہ محمد حسین عنقا ءِ شاعری ءَ آئی ءِ زانت ءُ سرپدی پدر بیت۔ آ یک راجدپتر زانت ءُ یک شریں سیاسی سروک ءُ یک جوانیں شاعرے بوتگ۔ آئی ءَ وتی سیاسی، چاگردی ءُ زانشی ہیال ءُ لیکہانی پیش کنگ ءَ گوں وتی شاعری ءِ جمالیاتی قدر ءُ کیلواں کار گپتگ۔ سید ظہور شاہ ہاشمی۔ سید ظہور شاہ ہاشمی لبزانک ءِ پڑا سکیں مزنیں ازمکارے ات۔ آئی ءِ ازم ءِ تک ءُ پہنات شاہگان انت۔ آ یک آزمانک نویس، گدار نویس، زبان زانت، کواس ءُ زانتکارے ات۔ بلے لبزانک ءَ آئی ءِ مستریں ءُ نامدارتریں پڑ شاعری انت۔ شاعری ءَ ہم آئی ءَ بازیں تہرانی تہا شاعری کتگ۔ آئی ءَ گال ءُ لچہ ہردوک پر بستگ، بلے آئی ءِ مستریں پڑ دستونک انت۔ بلوچی دستونک ءِ گپ بہ بیت ءُ سید ءِ نام گرگ بہ بیت، چو بوت نہ کنت۔ سید ءِ دستونکانی بابت ءَ کریم دشتی ءِ گوشگ چو اے وڑا انت۔ سید ءِ غزل اگاں ہرچ وڑا چکاسگ بہ بنت، جوانیں غزل گوشگ بنت۔ انچو پہ مانا ءُ انچو پہ زیل ءُ بام۔ آئی ءِ شعرانی جتائیں رنگے۔ ہر کس ءَ آئی ءِ شعر ءُ گال ونتگ انت۔ ہر جاہ ءَ، ہر وہد ءَ آئی ءِ طرز ءَ پجا کاریت۔ بلوچی شاعری ءِ لہتے شاعراں ابید آوانی سیادی است انت کہ آہاں پارسی ءِ ردگیری کتگ، بلے سید ہما شاعر انت کہ آئی ءَ ایوکا ماں وتی شاعری ءَ بلوچی زبان کارمرز کتگ ءُ بلوچی شاعری ءِ تب ءُ مزاج ءِ وڑا گال پر بستگ۔ سید ظہور شاہ ہاشمی ءِ دستونک چہ دری زبانانی دراہیں قید ءُ بنداں آزات انت۔ آئی ءَ بلوچی دستونک ءَ را پاک ءُ زگریں لبز سوگات کتگ ءُ اے لبزانی کارمرز کنگ ءَ آ استاد انت۔ اے بابت ءَ غلام فاروق وتی نبشتانک ءَ چوش گوشیت، سید ظہور شاہ ہاشمی بلوچ غزل ءِ استاد زانگ بیت۔ آئی ءَ ماں بلوچی شاعری ءَ پہکیں لبز کارمرز کتگ ءُ قدیم ءُ گاریں لبزانی شوہازکاری ءُ آہانی کارمرزی ءِ ردا سک باز کاری کتگ۔ اومان سید ءِ شاعری ءِ بنیاد انت۔ آئی ءِ شاعری ءَ راجی پلگاری، بلوچی زبان ءِ لبزانک ءِ بابت ءَ شون ہم است۔ سید ءِ گیشتر شعرانی تہا روانی، ڈولداری، تامداری، مہر ءُ دوستی، دوست ءِ ستا، دوست ءِ دوری ءُ جتائی، دوست ءِ یات ءُ ترانگ، قوم ءِ ستا گندگ ءَ کاینت۔ دژمن حیران ءُ دوست شادان انت، جار کپتگ کہ کار اوں بیران انت۔ اے مرادے کہ ہمبلوں روچے شیرکنیں درد ءِ وشی ءَ زان انت۔ سید ظہور شاہ ہاشمی ءَ غزل ءَ را نوکیں ڈکشن داتگ۔ اے بابت ءَ پروفیسر واحد بزدار گوشیت، بلوچی شاعری کے حوالے سے سید ہاشمی وہ شخصیت ہیں جسے ہم صحیح معنوں میں غزل کا شاعر کہہ سکتے ہیں۔ ان کی غزلوں کے بارے میں صرف اتنا کچھ کہنا ہی کافی ہے کہ انہوں نے فنی اعتبار سے بلوچی غزل کو ایک کامل صورت عطا کیا، اور ان کی غزل کی خاصیت یہ ہے کہ انہوں نے نہ صرف غزل کو بلوچی مزاج اور آہنگ عطا کیے کہ اسے ایک منفرد اسلوب سے بھی ہمکنار کیا، اور یہ اسلوب سید ہاشمی کے فن کا خاصہ ہی ہو سکتا ہے۔ سید ءِ دستونک چہ ایدگراں جتا انت۔ دستونک ءِ پڑا سید ظہور شاہ ہاشمی ءَ کس باج برت نہ کنت۔ اے بابت ءَ پروفیسر صبا دشتیاری وتی کتاب انگریں واہگ ءَ نبشتہ کنت، بلوچی شاعری ءِ نوکیں امیدانی ردا سید ہما نام انت کہ آئی ءِ بابت ءَ ہمینکر نبیسگ بہ بیت کم انت۔ پرچا کہ بلوچی غزل ءَ ہمینکر نوک دروشم کتگ کہ غزل ءِ ربیت سرجمیں تاریخ ءَ ایشی ءَ فارسی، اردو، بلوچی ہوار انت۔ کجام مستریں غزل ءِ شاعر ءِ سرپ ءَ مردم پہ ہبر سید ءَ اوشتارینت کنت۔ نوکیں شاعری ءِ باندات ءَ چہ سید ءِ شاعری ہما لنج ءِ زر انت کہ آئی ءَ ہلو ہالو ءَ کس گوازینت نہ کنت۔ سید ہما شاعر انت کہ آئی ءَ رم نبیسی ءُ لچہ گوشی ءَ را ہما جاگہ ءَ رسینت کہ شریں ندکار ءُ لچہ کاراں آئی ءِ دیما کونڈ جتنت ءُ بے واک بوتنت۔ آئی ءَ رم لچہ کاری ءِ سرا ہم ہبر کتگ کہ آہانی گیش ءُ گیوار ءَ جتا جتائیں دپتر پکار انت۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ سید ءِ نزا بلوچی یک سرجمیں زبانے ءُ ایشی ءَ ہر کس منیت ءُ انکار کت نہ کنت، پمیشکا آ وتی نبشتانکانی تہا درآمدیں گال نیاریت ءُ اے منوگر نہ انت، بلکیں آ ہر بلوچ ندکار ءُ لچہ کار ءَ وتا چرے کار ءَ پہریزگ ءِ سر ءُ سوج ءَ کنت، انچوش کہ ابرمی بزاں نیچر رنگ ءَ شاعر ءَ وتی زبان ءِ سطح ءَ پہر انت۔ منا حاجت مھر ءِ نیست، مھر منی وتی گرنچاں است۔ اے کوڑہیں امروز ءَ انسان ءَ ہمے غم نہ بیت، یا کہ آ واہگ ءِ پاکیں غم ءَ گرپتار بیت، یا شومیں امروز ءِ گروچیلاں مانگیشیت۔ ہر ڈول کہ انسان ءَ غمے نہ غمے پر بیت، ہمے ہبر سید ءَ وشیں ڈولے ءَ کتگ۔ واہگ ءِ رنج اگاں مہ بیت، امروز ءِ غم ءِ سرا پرشیت۔ دنیا انت کوڑہیں، ادا کس و نہ نشتگ بے گما۔ سید ہاشمی ءِ دستونکاں وان ئے انچیں سما کپیت، غزل ءِ استادی سید ءَ میر تقی میر ءَ دربرتگ۔ اے بابت ءَ نسیم دشتی چش گوشیت، سید ہاشمی ءَ چو میر تقی میر ءَ تکرار لفظ ءَ ہم کمال است۔ گوشئے لفظ آئی ءِ چارکی نیمگ ءَ چو دزبندیں گلام ءَ قطار ءَ اوشتاتگ انت۔ میر تقی میر یک جاگہے ءَ گوشیت، عالم عالم عشق جنوں ہے، دنیا ہمت ہے، دریا دریا روتا میں، صحرا صحرا دہشت ہے۔ ہمے رنگ ءَ سید ہم تکرار کنت، بلے ہمے تکرار دل ءَ وش لگیت۔ دل پہ دل دل ءَ توار مکن، دلبرا دل دل ءِ دلدار نہ بیت۔ غم چہ غم دوست ءِ غما پروشت گما، کئے گوشیت غم غم ءِ گموار نہ بیت۔ بنداتی شاعرانی تہا ایوکا محمد حسین عنقا ءُ سید ظہور شاہ ہاشمی ءَ دستونک ءَ را بلوچی دستونک ءِ گوناپ داتگ۔ آہاں دستونک ءَ نوکیں ڈکشن ءُ نوکیں دروشمے داتگ۔ سید ءِ شاعری ءُ راج ءُ قوم ءَ دوستی، وتی مادریں گلزمین ءِ دوستی سک باز انت۔ سید وتی شاعری ءَ راج ءِ آجوئی ءِ ہاترا کہ سرمچار بنت، آہانی سرا پہر بندیت۔ پہ راج ءِ آجوئی ءِ ہاترا ءُ آزاتی ءِ پاریزگ ءِ دیما پہ مردی وارتگیں ٹپانی ہون شنزانی سوگند انت۔ بلوچی کلاسیک ءِ ہاسیت ہم شری ءَ آئی ءِ شاعری ءَ گندگ بیت۔ آئی ءِ شاعری زی ءُ مرچیگی میلانی ہواری انت۔ سید نے شعوری طور پر بلوچی کلاسیکی شاعری کی خصوصیت اور رنگ و آہنگ کو اپنی غزل میں جگہ دی۔ بلوچی شاعری کی شعری مزاج اور روایت کو مدنظر رکھتے ہوئے جدید اور قدیم کی خوبصورت امتزاج سے انہوں نے غزل کو ایک نیا اسلوب اور نیا صفت عطا کیا۔ بلا شبہ سید غزل کے پہلے شناور ہیں اور ان کی غزل کی سب سے بڑی خاصیت یہ ہے کہ اس کی غزل کو مکمل طور پر بلوچی غزل کہا جاتا ہے۔ سید ہاشمی ہم یک راجی شاعرے، بلے آئی ءِ توار نرم انت، کوکار ءُ ڈاہ ءُ شور نیست۔ وتی ہبر ءَ پہ وتی لس راج ءَ سر کنگ ءِ جہد کنت۔ آیاں ہم چہ ایمنیں واب ءَ پاد کنگ ءِ جہد ءَ کنت۔ سید ہاشمی ءِ سیاسی فکر ءِ تاریخی آگہی آئی ءِ شعرانی شمشینکاں جوانی ءَ گندگ ءَ کاینت، بلے سید ءَ مزن مزنیں سیاسی چست ءُ ایرانی گپ انچوش لہم لہم ءَ ءُ نرم نرم ءَ کتگ کہ دل ءِ جہلانکیاں ایر نندنت ءُ پدا انسانی سائیکی ءَ اپیل کننت۔ سید بلوچستان ءُ بلوچ راج ءِ سیاسی تاریخ ءِ تاکاں مزن مری ءَ لیٹینیت ءُ مارا چہ گرانیں واب ءَ ناولیت ءُ گڑینیت۔ وش نیاتکانی ردیں کار انت، سر ہم رہن انت انگت۔ تاں نموکانی میاری چوٹواں رنداں چتور۔ 40 سال پہ ریپینگ راہدربری اش گون انت۔ من چیل ءُ گراں شومیں کپتنت ءُ کپتنت آسر۔ سید ءِ شاعری گوں وتی مادریں ہنکین ءَ انچوش انت کہ آ وتی ڈیھ ءِ دشمناں توار پر جنت کہ یک روچے الم من شمارا رسیناں۔ آئی ءِ شاعری ءَ نہ منوگری ءِ رنگ سک باز انت۔ منی سستیں رواجاں چو مچار ات، شمارا یک پہ یک ءَ من رسیناں۔ سید ءِ قومی شاعری ءَ راجدوستی، وطن دوستی انچیں پہتہیں رنگے ءَ پیداور و پدر بیت کہ آسرا و گڈسرا روت گوں آشوب و انقلاب ءِ سیمسراں ڈیک وارت۔ گڑا سید ءِ لہمیں و وشیں توارا نہ ایوکا ستک و جزم ءِ زیلا مردم اشکنت، بلکیں مڑاداری و گران مذہبی ءِ زیل و بام ہم تچکی ءَ سہرا بنت۔ آئی ءِ وطن دوستی گوں مسکیں ڈگار و گلزمین ءَ مہر و واہگ آئی ءِ پرمڑاہیں سرا گہگیری و باہنداں پلے جوش بکشائیت۔ منی لچہ کاری و شاعری ہانل ءِ منتوار انت۔ اگاں ہانل مہ بیتیں، منی لچہانی تہا اے رنگیں راست و بے کبیہیں باہندانی چہر و شبین گندگ نہ بوت۔ البت چنت کہ وہد گوزان بوت، ہانل ءِ جند ءِ چہر و شبین منی شاعری ءَ و لچہ کاری ءَ بدل بیان بوتگ و آسرا آ منی لچہانی تہا بے درور و ہزار دروریں مزروے، بزاں سمبلے جوڑ بوتگ۔ اے بابت ءَ واحد بزدار گوشیت کہ اپنی ذاتی اور شخصی مفہوم کے اظہار کے حوالے سے سید ہاشمی کی شاعری کا تانا بانا اپنی محبوب ہانل کے گرد بنتا ہے اور انہوں نے اپنی شاعری میں جہاں بھی اس کرب کا اظہار کیا ہے، لیکن انہوں نے اس انفرادی کرب کے ساتھ ساتھ اجتماع کے کرب کو بھی شدت اور خلوص کے ساتھ محسوس کیا ہے۔ ان کے اس کمالی اور معاشرتی مفہوم میں اپنی سرزمین اور زمین زادوں کا دکھ بہت ہی توانا اور نمایاں ہے۔ سید ہاشمی نے اپنے عہد کی جذباتی اسلوب سے ہٹ کر اپنے عہد کی سانحہ کو اپنے عہد کے سانحہ کو ایک علامتی پیرایہ اظہار عطا کیے۔ سید ہاشمی ءِ غزل گوں ہانل ءَ بندوک انت۔ ہانل ءِ عہد ءِ غم دوستی ءَ گوں ہمگرنچ انت۔ آئی ءَ ہر وہد ءَ گیر کاریت۔ شر زانے منی ارواہ، منی ساہ ءِ ہانل، زندمانی ءِ گلیں منزل و راہ ءِ ہانل۔ سید ہاشمی ءِ ہانل ءِ بابت ءَ منیر عیسیٰ نبشتانکے ءَ گوشیت، انچو کہ ہرکس زانت کہ سید ءِ شاعری ءِ گیشتریں بارے ہانل ءِ باروا انت۔ ہانل کئے انت؟ ایشی ءِ پسو سید ءَ چو داتگ کہ ہانل منی ماتیں وطن انت، پرچا کہ اے شعر ءَ آئی ءَ ہانل ءَ را وتی زند گوشتگ۔ اے گپ ءَ ہرکس زانت کہ کس وتی زند ءَ پہ گہگیری ءَ ندر نہ کنت، انچو کہ آئی ءَ وتی شعر ءَ گوشتگ۔ دیمتر ءَ منیر عیسیٰ نبشتہ کنت، سید ءَ وتی شاعری ءَ ہانل ءَ را یک سمبلے جوڑ کت، بلے آئی ءَ اے شمشت نہ کت کہ آئی ءَ ایشی ءِ ہواری ءَ قوم ءِ درداناں ہم مارت۔ قوم ءِ درداناں دل ءَ داریت و پدا گوشیت، برے پہ ہانل ءَ گلکاریں گال پر بنداں، برے پہ راج ءَ چکنکاریں درداں در ریچاں۔ دگہ جاہے سید لبز ہانل ءَ چوش کارمرز کنت، منی بیگواہی ءِ آسر چی انت؟ زاناں ارساں وتی کار کن ئے؟ دیر ماہ ءِ دیما گشاں ہانل، پرچا بے ساری ءَ بے سار کن ئے؟ سید ءِ شاعری ءَ ہانل چیدگی ءِ بستار ءَ کارمرز بیت۔ ڈاکٹر فضل خالق وتی یک نبشتانکے مرگ و زند ہر دو منتوار انت ءِ تہا نبشتہ کنت، چہ ہانل ءِ نام ءَ شہادت آروکیں سید وتی موجانی دل ءَ را پہ ہاتری دردانی دوارجاہ ہم گوشتگ۔ وتی دل ءِ ہوناناں پر آئی بانوری ءِ انیانی جوڑ کنگ ءَ ہم چک و پد نہ بوتگ۔ پہ ہانل ءِ اومان ءَ گوں شیدائیں زرد ءَ چو گوہر ءِ ڈاچیاں پہ وتی ہراں ہم دنزینتگ۔ چوش بگوش کہ ہانل سید ءِ ارواہ انت و آئی ءِ ارواہ چو گار نہ بیت دانکہ ہانل ءِ موہ و اجازت مہ بیت۔ ہانل نہ ایوکا سید ءِ شاعری انت، بلکیں آئی ءِ واہگ و ارمان انت۔ کد کدیں سید بیارے ہانل ءَ کہ ہیبانی، گل پری ءِ وش اتکا سارتیں پل گواراں من۔ سید ءِ شاعری ءِ وانگ ءَ پد اے پدر بیت کہ سید ءِ شاعری گوں ہانل ءَ بندوک انت، بزاں ہانل آئی ءِ شاعری ءِ چیدگ انت۔ بلوچی لبزانک ءِ بازیں تہرانی تہا بگر تاں بلوچی دستونک ءِ پڑا بیا، سید ہاشمی ءِ کرد مزن انت۔ آئی ءَ بلوچ راج ءَ را باز مال و مڈی سوگات کتگ۔ بلوچی زبان و لبزانک سید ءِ منت وار انت۔ آئی ءِ دستونک بلوچی کلاسیکل شاعری، بلوچی دود و ربیدگ ءِ شان انت۔ سید ءِ دستونک بلوچ تاریخ و چاگرد ءِ شونداری ءَ کن انت۔ کریم دشتی۔ کریم دشتی بلوچی لبزانک ءِ چہ ہما ناماں یکے کہ بلوچی لبزانک پہ آئی ءَ پہر بندیت۔ کریم دشتی بلوچی زبان ءِ اولی شرگدار انت۔ شاعری ءِ پڑا آئی ءَ پہ وتا یک جوانیں نامے ایر کتگ۔ آئی ءَ بلوچی دستونک زگریں گوہر قیمتی لبزاں گوں کماتگ و براہدار کتگ۔ اے بابت ءَ ممتاز یوسف دل زریت بولان ءِ پیشگال ءَ نبشتہ کنت، آئی ءَ پہ بلوچی لبزانک ءَ مڈی نبشتگ کہ آ بلوچی ءُ بلوچ ءِ ابدمانیں میراث انت۔ واجہ کریم دشتی اولی مردم انت کہ آئی ءَ ماں بلوچی ءَ شرگدار ءِ سنگ ءُ پارسنگ گیشینت انت۔ آ وتی تنقید ءُ شاعری ءِ پدا بلوچی شاعری ءِ تب ءُ میل ءَ دیما ایر کنت ءُ گپ کنت۔ شرگداری ءَ نہ ایوک ءَ شاعری ءَ بلکیں بلوچ چاگرد ءِ ایندگہ تک ءُ پہناتاں گوں دیم پہ دیم کنت ءُ بلوچی شعری ربیتاں گوں راجی دوداں نزیکی ءَ ءُ باز گوں ہورتی ءَ چاریت ءُ دلگوشی دنت۔ کریم دشتی دستونک ءِ شاعر انت۔ آ دستونک ءَ را گوں زگریں بلوچی لبزاں، چار ءُ شبین ءُ چیدگاں گوں برادار کنت۔ تو وتی ہیل گوں پن ءُ ہیراں کت، مارا نادراہ تئی زہیراں کت۔ ما وتی سینگ ءَ کنیں بولان، تو وتی مہر ہگاں چو بیراں کت۔ کریم دشتی ءِ بنداتی شاعری لس ربیتی رنگ ءَ انت۔ زبان، چار ءُ شبین، چیدگ درست ہما زمانگ ءِ رواج گپتگیں راہبند ءِ پدا انت۔ کم کم ءَ آئی ءَ پہ وت جتاہیں طرزے گچین کت۔ آئی ءِ شاعری کسانیں مدتے ءَ مچ ءُ رواجی ربیت ءَ چہ گیشیت۔ تو بمان ئے منی دردانی سماروکیں شپ، روچ کاریت دگہ دنیایے غم ءُ چیلاماں۔ روچ زوریت منی مالنج ءِ غم ءِ اُبالاں، تو بمان ئے منی یاتانی سماروکیں شپ۔ شپ کہ سیاہیں گوشئے ماگونگ ءِ ماہپر شنگ انت، کلکشان انت چو گوشئے دلبر ءِ گیوار ءِ سرا۔ کریم دشتی ءِ شاعری ءِ زبان پہکا زگریں بلوچی ءَ انت۔ اے بابت ءَ ممتاز یوسف ءِ گوشگ چو اے وڑا انت۔ کریم دشتی ہر شعرے کہ گوشیت، آئی ءِ زبان ءُ بیان، مزاج ایوکا زگریں بلوچی انت۔ ادا من آ لبزانی ہبرا کنگا نہ آں کہ جاہے جاہے آ بلوچی ءَ ایندگہ زبانانی لبزاں کارمرز کنت، بلے آئی ءِ ازمی مارشت انچو تیز انت کہ آ لبزانی مان دئیگ ءُ کماہگ ءَ ماہریں مردمے۔ وانوک یا گوشداروک ءَ اے مارگ ءَ نیلیت کہ آ بٹگلیت ءُ دگہ دیمیا بروت۔ تئی ملابس کہ ہریراں ندراں، من تئی عشق ءِ پکیراں ندراں۔ عرش برزا انت ءُ کرسی انت عرش ءِ سربرا، ما شرا اللہ بنا کیت یا رویں ما پہ سرا۔ کریم دشتی چہ ہما شاعراں یکے کہ گوشئے پہ آئی ءَ برزیں ہیال ءُ گچینیں لبز کاینت ءُ سرریچ انت۔ آئی ءِ کار بس ہمے لبزانی کماہگ ءُ وتی پیگام ءِ سر کنگ انت۔ اے آئی ءِ ازمی کمال انت ءُ شاعرانہ لائقی انت۔ کریم دشتی دگہ یک شعرے ءَ گوں جوانیں لبز ءُ گوں ازمی کمال ءَ وتی دژمن ءَ بدیناں گوشیت، اگاں دوستاں شموشتہ پہ کست گیر کاراں، اللہ بکنت سلامت مئے دژمناں بدیناں۔ من ءَ شالا مارمی بی کہ بکنت ترانے شادیں، من ءَ کشت ءَ وش نیتکاں گوں شگان ءَ کچلیناں۔ چہ برز ءِ شعر ءَ زانگ بیت کہ کریم دشتی ءِ شاعری اندری مارشتانی درانگازی انت۔ کریم دشتی وتی دل ءِ لاڑ ءُ جوزگاں پدر کنت۔ آ زہیرانی آس ءَ سچگ ءَ انت۔ کریم دشتی ءِ شاعری ءَ زہیر باز انت۔ زہیرونکی ءِ ہمے تب آئی ءَ ہر جاگہ گون انت۔ کریم دشتی ءِ تب ہچ جاگہ چہ زہیروک ءَ در نئیت، چہ موتک ءَ نہ سدیت۔ اگاں چہ دری زبانے ءَ رجانک بکنت۔ شیکسپیئر ءِ نظم ءَ ماں بلوچی ءَ ترینیت، آئی ءَ گوں زہیرونک ءِ تب ءَ ہمینچو ہمدپ کنت کہ مردم اے گپ ءَ نہ ماریت کہ چہ دریں زبانے ءَ اتکگ۔ رجانک ءَ ہم اے تب ءِ یلہ نہ دئیگ ہمے گپ ءِ شون ءَ دنت کہ کریم دشتی ءَ اے تب چہ بلوچی شاعری ءِ کلاسیک ءَ رستگ۔ آ گوں وتی شعری نوبتاں بندوک انت، چہ وتا نہ سستگ۔ عاشقانی دل ءَ دنیا ءِ شرتریں چیز آیانی دوست انت، وشتریں چیز آئی ءِ یات ءُ ترانگ انت، واناکیں چیز آئی ءِ گندگ انت۔ شاعر وتی ماگونگ ءِ ہرچ کسان کسانیں چیز ءِ توسیپ ءُ ستا ءَ سیٹ کنت۔ ہمے رنگ ءَ مارا کریم دشتی ءِ شاعری ءَ سک باز گندگ ءَ کیت۔ کریم دشتی ءِ شاعری چہ مہری رنگ ءَ پر انت۔ آ وتی مالنج ءِ توسیپ ءَ چش گوشیت، کہیبانی پری بوہ ءُ بساں بی، منی دژمن سچان ءُ تلوساں بی۔ جہان ءِ جلوہ ءِ آس وت مسوچیت، منی مینل سریگ ءُ چادراں بی۔ رحیم مہر کریم دشتی ءِ مہری شاعری ءِ بابت ءَ چش گوشیت، کریم ءِ شاعری ءَ وتی عصری جاورھال ءِ دروشم درائی دنت، بلے آئی ءِ شعری درشان ءِ لس تب مہرانکی انت۔ مہر ءُ واہگ ءِ جتائیں کیپ ءُ چاڑ آئی ءِ دستونکانی تہا گوں جوزگ ءُ مارشت ءِ گواچنی رنگ ءُ دروشماں پدر بنت۔ آئی ءِ مہرانکی شاعری ربیتی رنگ ءَ رندپدی دروشم ءَ انچیں نوکیں طرز ءُ ڈولے ءَ بیان کتگ کہ نوکیت ءِ سما بیت۔ اے بابت ءَ پروفیسر زینت ثنا ءِ گوشگ انت کہ کریم دشتی نے ظلم کرنے اور ظلم سہنے کے لیے جن استعاروں کا سہارا لیا ہے، وہ نہایت ہی میسر آئے۔ کون نہیں جانتا کہ صدیوں سے بولان لشکروں، جنگجوؤں، زوراوروں اور آمروں کی آماجگاہ رہا ہے۔ شاعر خود کو بولان کا استعارہ پہنا کر ظلم کو چیلنج کر رہا ہے کہ یہ برقِ جہاں سوزِ بولان کو سر جھکانے پر مجبور نہیں کر سکتا۔ اسی طرح اسی شعر میں بھی شاعرانہ اندازِ گفتگو ملتی ہے۔ تئی دیم پہ منا چو پاکیں قرآن انت مینل، رہلے رژن کتاب ءَ منی دلبند بہ بات۔ تو منی بر ءِ کہیر ئے، منی ایمان ءِ بن ئے، آروئی روپ بہ بات انت تئی تاکے مسرات۔ آروئی روپ بہ بات انت تئی تاکے مسرات۔ اے بابت ءَ زینت ثنا نبشتہ کنت۔ کریم دشتی کے اشعار میں شاعرانہ پیرایۂ اظہار تو لاجواب ہیں، لیکن اس کے تشبیہات، اس کے استعارات اور اس کا حسنِ بیان اتنا دلکش ہے کہ بہت کم شعراء کو نصیب ہوتا ہے۔ اس میں تنہا الفاظ نہیں ہیں، اس کے فلسفیانہ خیالات ہیں۔ تو منی جند ءِ مجتی ارواہ ءِ طلب، من وتی شوہاز ءَ تئی رند ءَ کپتگاں۔ گوستگ انت کرن کہ واہگانی ہلکش جتگ، من بلے پرس ءِ پتر ءَ انگت نشتگاں۔ کریم دشتی ءِ دستونکانی تہا چیدگ علامت باز گندگ ءَ کئیت۔ وتی تاریخی ءُ چاگردی رنگ ءُ دروشم ءَ بوگ ءَ باوجود انگت نوک انت۔ چہ ہمیشی ءَ کریم دشتی ءِ دستونکانی قد ءُ بالاد گیش۔ صبا دشتیاری کریم دشتی ءِ دستونکانی بابت ءَ چوش گوشیت، غزل ءِ باروا گوشگ بیت کہ ایشی ءِ بنیادی ءُ اژدری عناصر دو انت، داخلیت ءُ انفرادیت۔ اگاں ما کریم دشتی ءِ غزلانی سرا چار تپاس بکنیں، گڑا دوئیں چیز گوں سرجمیں ازمی پہتگی ءَ مارا گندگ ءَ کاینت۔ دیمترا صبا گوشیت، چہ کریم دشتی ءَ پیش بلوچی ءِ بازیں غزل شاعرے گوستگ، بلے آہانی توکا لہتے نام انچیں است انت کہ آہاں نہ ایوکا گوں اے صنف ءَ وتی دلبستگی شعوری حساب ءَ مارتگ، پہکیں غزل ءِ دری ءُ اندری رنگ ءُ دروشم ءَ نوکیں تازگی ءُ توان ءُ جوانی اش بکشاتگ۔ کریم دشتی ءِ شاعری ءَ اے گپ چو آدینک ءِ وڑا صاف انت کہ آئی ءِ دستونکاں وتی ازم ءِ کمال پیش کتگ۔ آئی ءَ باز کم شاعری کتگ، بلے ہرچ شاعری کتگ گوں کمال ءَ کتگ ئے۔ کریم دشتی ءِ شاعری ءَ مانگیشگ ءُ ابہام گندگ نہ بیت۔ آئی ءِ شاعری ءَ دری ءُ اندری ہر دک مارشت مان انت۔ آ ایوکا وتی دل ءِ لاڈ ءُ جوزگاں درانگاز نہ کنت، بلکیں آئی ءَ وتی چاگرد ءِ رنج ءُ غمانی ہم پکر انت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ وتی کستر اسحاق خاموش ءَ تا آؤکیں مراگشے ءَ موکل بہ دیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب۔